السلام علیکم، کیا حال چال ہن سڄݨو، ٻیلیو، دوستو، بھراوو؟ میں تہاݙے سامݨے ارشد تے تساں رخسار پروڈکشن تے موجود ہیوے۔ اڄ تہاݙے واسطے میں اپݨے علاقے دا موسم دا حال گھن کے آیا۔ موسم دا جیڑھا حال ہے نا، لنڈی پتافی دے وچ کل موسم سارا ݙینہہ اپݨا جھڑ رہ ڳئے، دھند رہ ڳئی ہے۔ تاں اڄ ول رات دی بارش کھڑی ہے، ہݨ وی بارش ہے۔ بارش شاید تہاکوں نظردی پئی ہے یا نہیں نظردی پئی، میرا موبائل بالکل پس ڳئے۔ یہ دیکھو نا، بارش ہمارے علاقے، بارش شدید ہے، لیکن رات ہلکی ہلکی بارش آئی۔ ہݨ جیڑھے نا بارش تیز تھی ڳئی ہے۔ اے گری ویندا پئے سگریٹ دیاں ڈبیاں ویچݨ بارش اچ۔ تے اے ویندا پئے، کیا ناں ہے اوندا، فرحان۔ اے میں تاں سکولوں سبزی گھدی آندے۔ تے بارش جیڑھی ہے نا لنڈی پتافی دے وچ کل ݙینہہ نکتا کائنی، بالکل بارش کھڑ ڳئی ہے۔ پتہ نہیں اڳوں تے موسم دا کیا بݨدا ہے۔ تھوڑا جی میں کیمرے کوں بیک شفٹ کرنا، بیک تے، بیک they اتے وی، یعنی کہ ݙیکھوں اوندے اتے کیا رزلٹ ملدا ہے۔ اے جیڑھی روڈ ہے ساݙی بالکل ایندے اتے فل پاݨی ہے، گلی تھئی پئی ہے۔ موبائل دے اتوں پاݨی ترمدا کھڑے، بالکل او پاݨی دے ترینڈے کردے پئن چھنڈے۔ بارش ودھدی ویندی ہے، کم خراب ہے۔ بیک کیمرہ ݙیندا پیا میں، بیک کیمرہ ݙکھیندا، ݙیکھسو، انجوائے کرنا۔ سردی فل ہے، ایں واسطے لکاراں شکاراں، جرسیاں، ٹوپیاں، سارا کجھ چاڑھ تے آئے سے۔ تو پتہ کائنی ہݨ کیا بݨدا ہے۔ سردی دا جیڑھا نا تیز موسم ہے، پتہ کائنی، حالی سمجھ نہیں پئی آندی۔ ہاں، کم جاری ہے جی۔ بارش رک نہ ونڄے، ویڈیو تو میں بݨیندا پیاں۔ ہاں جی۔ بارش ودھسی۔ چنڳا تڑکا لڳ ویسی۔ تو پتہ ہے ویڈیو صاحب ساری جیڑھی ہوندی ہے کم از کم 3 منٹ۔ بارش دا حال تاں تہاکوں سامݨے پہلے مل ڳئے، بارش دا جیڑھا حال ہے۔ لکیا پئیں۔ باقی پتہ کائنی ہݨ کیا بݨدے موسم دا حال۔